کوئٹہ ءَ وائس فار بلوچ مسنگ پرسنز ءَ بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن پجار ءِ مرکزی سینئر وائس چیئرمین بابل ملک بلوچ ءِ مبینہ جبری گار ءُ بیگواہی ءِ ہلاپ پریس کانفرنس کنان ءَ تشویش درشان کتگ ءُ زوت یل دئیگ ءِ لوٹ کتگ۔ پسنی ءَ ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر ءِ بے دلگوشی ءِ سبب ءَ گورنمنٹ ہائی اسکول چربندن جیڑہانی آماچ ءَ، چک روچ ءِ سرا نندگ ءُ وانگ ءَ لاچار۔ مستونگ ءَ ہاسیں تعلیمی درسگاہانی لائبریری ءِ پرشت پروش ءِ ویل بیگ ایوک ءَ نہ وانگ ءُ زانگ ءِ ہلاپ ءَ بلکیں یک سرپدیں پندلے۔ اوستہ محمد شہر ءَ چہ گوزوکیں خانپور شاخ ءِ زمیندار دہکان کار ءِ واستہ وبال جان جوڑ بوتگ۔ شہری آبادی گیشتر نالانی ہرابیں آپ ہمے شاخ ءَ یل کنگ بوگ ءَ، چرشی ءَ آپ ہراب بیگ ءَ انت۔ دمگ ءَ ایوک ءَ نہ مل ءُ منڈی بلکیں گریب آبادی ہم اشاں کارمرز کنگ ءَ لاچار ءَ۔ جیکب آباد ءَ گرمی زور گیش بوتگ، روچ ءَ آس گوارگ ءَ انت۔ روچ ءِ گرمی گوات کشگ ءِ سبب ءَ مہلوک ءِ زند عذابانی آماچ انت۔ درجہ حرارت کساس 50 ڈگری سینٹی گریڈ محسوس بوگ ءَ انت۔ سینئر اکنامسٹ ءُ پبلک فنانشل مینجمنٹ ایکسپرٹ ءَ قومی اسمبلی کمیٹی ءَ مڈل ایسٹ ءِ نگیگیں جاورانی سرا پاکستان ءِ معیشت ءِ سرا کپتگیں بار ءِ بابت ءَ بریفنگ داتگ۔ بریفنگ ءَ گوشگ بیتگ گران نہادی مزنیں چیلنج انت کہ آ یک میکرو اکنامک فریم ورک ءَ اثرمند کنت۔ جماعت اسلامی امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، 26می آئینی ءُ 27می ترمیم ءِ بازیں شق آئین ءُ شریعت ءَ گوں دپ نہ ور۔ ما اے آئینی ترمیم ءَ رد کنیں۔ ہائی کورٹ بار ءَ گوں تران کنان ءَ حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، ما ترمیم ءِ وہد ءَ ہم ایشی ءِ مخالفت کتگ۔ سندھ ہائی کورٹ بار پہ پیٹرول ءِ نہاد ءِ تہا گیشی ءِ سرا دلپدردی درشان کتگ۔ سندھ ہائی کورٹ بار ءَ وتی بیان ءَ گوشتگ، المی چیزانی نہاد مدام گیش بیگ ءَ انت، لس مہلوک ءِ زند بے دروری مشکلانی دیمپان انت۔ ایران ءُ امریکہ ءِ نیام ءَ کش ءُ چیل ءَ ابید ایرانی پاسداران انقلاب نیوی ءَ یک دگہ پاکستانی گراب ءَ آبنائے ہرمز ءَ گوزگ ءِ اجازت داتگ۔ بنشون ءِ ردا پاکستان نیشنل شپنگ کارپوریشن ءِ گراب خیرپور ءَ 8 کروڑ لیٹر ڈیزل ءِ ہمراہی ءَ آبنائے ہرمز ءَ سر بوتگ۔ فیڈرل بورڈ آف ریونیو ءَ را اپریل ءَ ٹیکس جم کنگ ءِ تہا 150 ارب کلدار چہ گیش کمی ءِ آماچ۔ اے ماہ ءَ 1029 ارب کلدار ٹارگٹ ءِ ہلاپ انوں داں ایوک ءَ 815 ارب کلدار جم کنگ بیتگ۔ حکام ءِ ردا گڈی روچ ءَ کلیکشن ءِ تہا گیشی ءِ گمان انت۔ بنشون ءِ ردا خسارہ کم کنگ ءِ واستہ سپر ٹیکس ءُ ایڈوانس ٹیکس جم کنگ ءِ سرا دلگوشی دیگ بیگ ءَ انت۔ بیلہ ءِ دمگ چرکہ گوج ءَ گورنمنٹ پرائمری اسکول پرشت پروش ءِ ماڑی خستہ حالی ءِ آماچ ءَ، نودربر ءُ استاد ءِ واستہ کجام ہم وہد ءَ اے ہترہ جوڑ بوت کناں۔ اسکول ءَ تعینات استاداں تشویش درشان کتگ۔ دفتر خارجہ ءِ ربالکار طاہر حسین اندرابی ءَ گوشتگ کہ پاکستان خطہ ءِ امن ءِ واستہ سفارتی کوشش برجاہ انت۔ ما ہاسیں فریقین ءَ چہ یکشلا رابطہ ءِ تہ ءَ ایں۔ طاہر حسین اندرابی ءَ ہفتہ وار بریفنگ ءَ گوشتگ، ایران، ترکیہ ءِ قیادت ءَ پاکستان ءِ امن ءِ کوشش ساڑگ بیتگ، جبکہ مزن وزیر شہباز شریف ءَ جتائیں عالمی رہشون ءَ گوں رابطہ ءُ مذاکرات ءُ سفارتکاری ءِ سرا زور داتگ۔ سندھ اسمبلی قائمہ کمیٹی برائے داخلہ ءِ دیوان منشیات ءِ گرودار ءِ واستہ ہاسیں ٹاسک فورس جوڑ کنگ ءِ فیصلہ کتگ، جبکہ اے درگت ءَ زوت آمید گس جوڑ کنگ ءِ فیصلہ ہم کتگ۔ سومالی پائریٹس ءِ دست ءَ 10 پاکستانی اغوا ءَ پد سومالی حکومت ءَ پاکستان تحریری وڑا کمک ءِ یقین دہانی کنائینتگ۔ سفارتی بنشون ءِ ردا صومالی حکومت ءَ مغوی پاکستانی شہری ءِ محفوظ واتری ءِ واستہ سرجم ءَ کمک فراہم کنگ ءِ عزم کتگ۔ بی ایس او پجار ءِ چیئرمین بوہیر صالح بلوچ، نیشنل پارٹی ءِ مرکزی سیکرٹری جنرل کبیر احمد محمد شہی ایدگراں پریس کانفرنس ءَ تران کنان ءَ B S O senior vice chairman بابل بلوچ ءِ ماورائے آئین دزگیری ءُ بیگواہی ترندیں لبزاں ایر جتگ، آئی ءِ بازیابی ءِ لوٹ ہم کتگ۔ سروزیر بلوچستان ءَ جار جتگ، صوبہ ءَ اولی رند ہنگامی طبی امداد ءِ واستہ پیپلز ایئر ایمبولینس سروس عوامی ہزمت ءِ واستہ تیاری، زوت آئی ءِ باقاعدہ آغاز کنگ بیت۔ سوشل میڈیا ءِ سرا عکس شنگ کنان ءَ سروزیر ءَ گوشتگ، اے منصوبہ بلوچستان ءِ عوام ءَ چہ کتگیں ہاسیں وعدہ ءِ تکمیل انت۔ کوئٹہ ءَ در رجسٹر درقانونی گاڑیانی ہلاپ ترندیں کاروائی کنگ ءِ فیصلہ کنگ بوتگ، اے واستہ سیالداریں ادارہ ہوار حکمت عملی رد ءُ بند داتگ۔ بنشون ءِ ردا regional transport authority, traffic police, excise and taxation department ءِ شور ءُ سلاہ گوں در رجسٹر گاڑیانی ہلاپ کاروائی کنگ ءِ فیصلہ کنگ بیتگ۔ سرکار ءِ نیمگ ءَ چہ پیٹرولیم مصنوعات ءِ نہاداں گیشی ءِ سبب ءَ گران نہادی ہم گیش بوتگ۔ ہمک وردنی چیز ءِ نہاداں گیشی ءَ چہ لس مہلوک ءِ زند عذابانی آماچ انت۔ کراچی ترندیں گرم ءَ ہم بیجاریں لوڈ شیڈنگ ءِ رد برجاہ انت۔ کراچی ءِ جتائیں دمگاں لوڈ شیڈنگ ءِ نیام 12 کلاک ءَ چہ گیش بوتگ۔ گارڈن، لیاری، نارتھ کراچی، نیو کراچی، ملیر، کورنگی، اورنگی ٹاؤن ءَ بازیں کلاکانی لوڈ شیڈنگ ءَ چہ مہلوک ذہنی اذیت ءِ آماچ انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، بجٹ ءَ مزنیں چیز آرگ لوٹیں۔ مزن وزیر ہاؤسنگ اسکیم ءِ واستہ وامانی حصول آسان جوڑ کنگ بوتگ۔ اے اسکیم ءِ درچ ءَ 1 کروڑ داں وام ارزان قسط ءَ گوں مہلوک ءَ رست کنت۔ سندھ حکومت ءَ نودربرانی واستہ مذہبی کتب شائع کنگ ءِ فیصلہ کتگ۔ سرکاری اسکول ءِ سیمی ءُ چارمی کلاس ءِ واستہ ہندو نودربرانی واستہ کتاب متعارف کنینگ بیت۔ جارانک ءِ ردا تعلیمی سال 2026 ءُ 27 ءِ نوکیں کتاب وانینگ بیت۔ سندھ ءِ مالی سال 9 ماہ سرجم بوتگ، بلے دیمروی بجٹ ایوک ءَ 35 درسد ہرچ بوتگ۔ اے سال ءِ دیمروی منصوبہ ءِ واستہ 520 ارب کلدار ایر کنگ بیتگ۔ 9 ماہانی تہا 22 کھرب 11 ارب در قانونی بجٹ ءَ ایوک ءَ 12 کھرب 38 ارب کلدار ہرچ کنگ بیتگ۔ سندھ ءِ بالائی وسطی دمگ ءَ ہیٹ ویو برجاہ ایں۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم گرم بیت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 37 ڈگری سینٹی گریڈ داں شت کنت۔ پاکستان ءَ ہیپاٹائٹس سی مزنیں کچ ءَ شنگ بیان ایں۔ میان استمانی ادارہ جان سلامتی رپورٹ ءِ ردا پاکستان، ہندوستان ءُ چین ءَ ہوار میان استمانی ہیپاٹائٹس سی ءِ 9 درسد گرانیں بار اوپار کنگ ءَ انت۔ پاکستان اے دہیں ملکانی تہا ہوار انت۔ کوئٹہ ءِ جتائیں دمگ ءَ ناشناسیں سمت ءَ چہ راکٹ فائر کنگ ءِ ویل پیش اتکگ۔ اختر محمد روڈ، شانتی نگر، فقیر محمد روڈ ءُ میر احمد خان روڈ ءِ نزیک ٹرانسفارمر نشانگ جوڑ کنگ بوتگ انت۔ ویل ءَ پد سیکورٹی ادارہ متحرک بیتگ۔ کاؤنٹر ٹیررزم ڈیپارٹمنٹ ءِ ہمراہ جتائیں دمگ ءَ سرچ آپریشن بندات کنگ بیتگ۔ جیکب آباد ءِ چیئرمین بلاول بھٹو زرداری جھکرانی ہاؤس ءَ سر بوتگ۔ آئی ءَ ایم این اے میر اعجاز حسین جھکرانی ءَ چہ آئی ءِ چک ءِ بیران بیگ ءِ سرا تعزیت درشان کتگ۔ بلاول بھٹو زرداری ءَ مرحوم ءِ واستہ دعا ءُ کہول ءِ مردماں گوں دلی ہمدردی درشان کتگ۔ سبی ءَ بولان پنجرہ پل ءِ نزیک 10 ءَ چہ گیش مردم ٹپی ءُ ریسکیو 1122 ءِ ٹیم ءَ ٹپی مردم زوت سبی ٹیچنگ اسپتال ءَ سر کتگ۔ حکام ءِ ردا سئے ٹپی مردم ءِ جاور نگیگ انت۔ سر وزیر سندھ مراد علی شاہ صبح 6 بجہ مرتضی وہاب ءِ ہمراہ یونیورسٹی روڈ ءِ تر ءُ تاب کتگ۔ آہاں بی are T منصوبہ ءُ دگہ برجاہیں ترقیاتی کار ءِ جائزہ زرتگ۔ اے موہ ءَ ایف ڈبلیو او حکام ءَ منصوبہ ءِ رفتار، معیار ءُ تکمیل ءِ بابت ءَ بریفنگ داتگ۔ جشن بہارہ کیچ فیسٹیول 2026 ءِ درگت ءَ گرلز سائیڈ ءِ لیب ءُ گوازی ہلاس بوتگ۔ اے درگت ءَ گرلز ماڈل ہائی اسکول تربت ءَ پرمڑاہیں مراگش برجم دارگ بیتگ۔ ایرانی اسپیکر باقر قالیباف ءَ گوشتگ، ٹرمپ انتظامیہ ءِ وزیر ہزانہ اسکاٹ بیسنٹ فضول مشورہ دیگ ءَ اِنت۔ ناکہ بندی ءَ چہ تیل ءِ نیاد 140 ڈالر داں سر بوتگ۔ ایرانی اسپیکر ءَ گوشتگ کہ اصل جیڑہ نظریہ نہ اِنت بلکیں ذہنیت اِنت۔ امریکی ناکہ بندی ءَ چہ تیل ءِ چات ءِ سرا ہچ وڑیں اثر نہ کپیت۔ اتھل پولیس ءَ مین R C D road zero point ءِ سرا کوئٹہ ءَ چہ کراچی روکیں مشکوک کار داشتگ ءُ تلاشی زرتگ۔ اے نیام ءَ گاڑی ءَ چہ ایرانی کرنسی 7 ارب 88 کروڑ ریال برآمد بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا صوبہ ءِ بازیں ضلع موسم ہشک ءُ گرم بیت، جبکہ جنوبی ضلعاں ترندیں گرم بیت۔ ہمے وڑا کوئٹہ ءِ درجہ حرارت 30 ڈگری سینٹی گریڈ، قلات ءَ 27، زیارت ءَ 24، ژوب ءَ 32 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بیتگ۔